آتار پبلیکیشنز۔ کتاب میراث، پٹ ءُ پولکار فقیر شاد، تاکدیم 282۔ شے مرید ءُ ہانی ءِ مہری داستان۔ شے مرید ءُ ہانی ءِ مہری داستان ہمک بلوچ ءَ اشکتگ۔ ماں بلوچی لبزانک ءَ عہدی دور ءَ دوست ءُ دوستداری ءِ بزاں مہری شعر درستاں چہ گیش ہمیشانی نام ءَ شاعراں پر بستگ انت ءُ اشانی نام ءَ پر بستگیں شعر پسہ در پسہ ءِ پشت ءَ انت۔ بزاں یک شعرے اگاں شاعر ءَ ہانی ءِ نام ءَ پر بستگ، گڑا ہمے شعر ءِ پسہ یا جواب پہ شے مرید ءِ نام ءَ ہمے شاعر ءَ یا کہ دگہ شاعرے ءَ پر بستگ۔ اے گپ چہ دل ءَ برگی ءُ بے ہیال کنگی نہ انت کہ چہ ہما دور ءَ بگر تاں نیم عہدی دور ءَ بیائے، شاعراں پہ اشانی سرا شعر پربنداں کتگ کہ چہ شعرانی وانگ ءُ آہانی گالاں بزاں لبزاں ہمے چیز پدر انت کہ باز شعر رندا پربندگ بوتگ انت۔ اے داستان ءِ مستریں کارست ءُ کردار سے انت۔ یکے ہانی بنت دینار، دومی شے مرید ءِ مبارک ءُ سیمی چاکر ءِ شے یک انت۔ شے مرید ءِ اصلیں نام پیر بخش بوتگ ءُ آ چہ رندانی تمن ءَ بوتگ۔ چوش کہ آ چہ پت ءُ پیرکاں نمازی ءُ پہریزگاریں مردم بوتگ انت، پمیشکا آہاناں شے گوشگ بوتگ۔ چہ اے سہیں کرداراں ابید دگہ سے کرداراں، یکے سازین ءُ دومی چنگانی سعید انت ءُ سیمی چاکر ءِ مات زینب انت۔ اے داستان ءِ اصلیں پادآہگ ءِ سوب چوش بیت کہ یک رندے میر چاکر ءِ شے یک رند گوں وتی لہتے ہمرکاباں پہ شکار ءَ روت۔ آ شکار کن انت ءُ پدا پہ وتی لوگاں آہگ ءَ بنت کہ آہاناں تن بیت۔ گڑا آ رونت دینار ءِ لوگ ءِ کش ءَ دار انت ءُ توار پر جن انت کہ چہ آہانی توار ءَ ہانی در کیت ءُ چہ آہاں جست کنت کہ شما چے لوٹ ئے؟ آ گوشنت کہ ما سک تنیگیں ءُ مارا آپ بدیئے۔ گڑا آ روت کدہے چہ آپ ءَ پر کنت ءُ ہمے آپانی سربر ءَ پیشکی تاکے ایر کنت۔ آ پیشک ءِ تاک ءَ پمیشکا آپانی سربر ءَ ایر کنت کہ اے مردم چہ دور ءَ پیداک انت ءُ اشاں دم برتگ ءُ سک تنیگ انت۔ اگاں آ آپاں یک گین ءَ بور انت، گڑا اشاناں آپ گر انت۔ وہدے ہانی آپاں کاریت، گڑا درستاں چہ ساری چاکر آپاں دست گیپت ءُ انچو پہ دپ ءِ برگ ءَ چمی پہ پیشک ءِ تاک ءَ کپنت کہ آپانی سربر ءَ ترپل انت۔ چاکر پیشک ءَ اپ کنان ءَ آپ وارت ءُ ہمے رنگ ءَ آئی ءِ ایدگہ ہمراہ آپ ورنت۔ گوں ہمے پیش ءِ تاک ءِ گندگ ءَ چاکر زانت کہ اے جنک پہ رنگ ءُ دانگ ءِ شری ءَ ابید مزنیں عقلمندیں جنکے۔ نوں چاکر آئی ءَ را گپ داریت ءُ شری ءِ سر ءَ جست ءُ پرسی کنت ءُ تپاسیت ئے۔ دمانے ءَ پد چاکر گوں وتی ہمراہاں پشت ءَ مان دنت، ماں ڈاڈر ءِ نیمگ ءَ وتی میتگ ءَ روت۔ وہدے آ وتی لوگ ءَ روت ءُ سر بیت، گڑا آئی ءِ ذہن ءِ توکا ابید چہ ہانی ءَ دگہ ہچ نہ بیت۔ آ سجہیں شپ ءَ نندیت ءُ چرت جنت کہ باریں چون ءُ چتور بکناں کہ ہانی منی دست ءَ بیت۔ گوں ہمے ہیالانی تہا شپ ءَ روچ کنت ءُ سہب ءِ سرا ڈاڈر ءِ سراپ ءُ سوہوئیں سازین ءَ لوٹائینیت ءُ آئی ءَ وتی دل ءِ رازاں گوشیت ءُ مزنیں لب ءُ ملامے دنت ئے کہ تو برو گوں ہانی ءَ منا زامات بکن۔ نوں سازین گوں وتی ہمراہی ءَ وتی گونگیں دگہ پیرزالے وتی ہمراہ کنت ءُ چداں لہتے بو ءُ بس زورنت ءُ ماں بکچاں بندنت، دیم پہ ہانی ءِ مات ءُ پت ءِ ہلک ءَ رونت۔ آ پمیشکا نیمون ءَ بو ءُ بس ءِ بہا کنگ ءَ کننت کہ دگہ مردمے شک مکنت ءُ آہاں مزانت کہ دگہ کارے ءَ روگ ءَ انت۔ وہدے آ اود ءَ رونت، گڑا آ ہما ہلک ءَ لوگ پہ لوگ بنت ءُ چہ ایدگہ جنیناں پہ ہانی ءِ بارہ ءَ جست ءُ پرس کننت۔ گڑا آ اشاناں ہمے گوشنت کہ اے مرید ءِ دشتار انت ءُ سک دیر انت کہ اشانی زاماتی بوتگ ءُ مرید ءَ آئی ءِ پرداچ ءُ ایدگہ درائیں چیز داتگ انت۔ چہ اے گپانی اشکنگ ءَ سازین چہ وتیاں ہشک ءُ حیران ءُ زرے زیراپ بیت۔ نوں سازین ءَ کجا اوپار روت؟ گڈسر ءَ دینار ءِ لوگ ءَ روت۔ نوں سازین دو پہ دو و ایوتی ءَ گوں ہانی ءَ گوشیت کہ تو چہ مرید ءِ دشتاری ءَ انکار بکن و وتی مات و پت ءِ دیما ہمے گپ ءَ بجن کہ من ءَ مرید دوست نہ بیت۔ بل مرید ءَ و تو بگر میریں چاکر ءَ۔ پرچا کہ چہ مرید ءَ شرتریں مردمے است، آ میر چاکر انت و رند ءِ سردار انت و 40,000 پوج ءِ مستر انت۔ بلے ہانی آئی ءِ اے گپاں نہ زوریت و آئی ءَ جواب دنت کہ اے کار ءَ من کت نہ کناں و آئی ءِ سرا زار گیپت و چہ وتی لوگ ءَ کشیت۔ چہ ہانی ءِ چشیں جواب و زارگرگ ءَ نوں سازین ءَ را آس ماں دمبل ءَ کپیت و ہمدا سوگند وارت کہ من یک رندے ترا گوں میر چاکر ءَ بانور کنائیناں۔ گوں ہمے گپانی کنگ ءَ پد سازین و آئی ءِ ہمراہ گوں ناکامیں دلے چہ اودا پاد کاینت و رونت۔ سازین اودا روت و میر چاکر ءَ گوشیت کہ اے جنک مرید ءِ دشتار انت و آہانی زاماتی سک دیر انت کہ بوتگ۔ من انگت ءَ باز ہم گوشتگ کہ تو مرید ءَ بل و میر چاکر ءَ بگر، بلے آئی ءِ دست پہ جان ءَ نشتگ، ہچ رنگ ءَ تیار نہ ات و نہ منت ئے۔ نوں چاکر و سازین ہمک روچ نندنت و پمے کار ءَ پکر کننت کہ چہ وڑا ہانی دست ءَ بیت و چہ مرید ءِ دشتاری ءَ ہلاس بہ بیت۔ گوشنت کہ چاکر چاریت کہ بید ءِ شرط ءِ جنگ ءَ دگہ راہ نیست، بلکیں چہ ایشی ءَ مرید کول بکنت، پرچا کہ آ ملا و نمازی و چشیں مردم داد و دہشت ءِ دئیگ ءَ چک و پد نہ بنت۔ وہدے شرط ءَ جننت، چہ شرطانی جنگ ءَ مرید ہمے کول ءَ کنت کہ من داد ءِ دئیگ ءَ بند نہ باں۔ چہ مرید ءِ اے کول ءَ میر چاکر شگرے چنت کہ نوں من ءَ سوب ءَ داتگ۔ چہ شرط ءِ بندگ ءِ دومی ماہ ءَ پد چاکر وتی مات ءِ برات چنگانی سیت ءَ لوٹائینیت و آئی ءِ شری ءِ سرا سر و سوج کنت کہ پشنبہ ءِ سہب ءِ سرا وہدے شے مرید مسیت ءَ نماز ءِ کنگ ءَ بیت، شما بروئے آئی ءِ پتر ءَ چنگ و ساز بجنئے و چہ آئی ءَ داد بلوٹئے۔ بلے بچارت، آ شمارا ہرچ وڑیں دادے کہ دنت، شما آئی ءِ دادن ءَ قبول مکنت و مزورت۔ شمئے داد آئی ءِ دشتار ہانی انت۔ تانکہ ہانی ءَ نہ داں، شما ہم چنگ ءِ جنگ ءَ بند مکنئے۔ پشنبہ ءِ سہب ءِ سر بیت و شے مرید ماں مسیت ءَ نماز ءِ وانگ ءَ بیت کہ چنگانی سیت گوں لانگواں روت، شے ءِ پتر ءَ نندیت و چنگ ءِ جنگ ءَ بنگیج کنت۔ تاں مرید وتی سلام ءَ چکرینیت، گندیت کہ منی پتر ءَ چنگانی سیت گوں وتی ہمراہاں نشتگ و چنگ ءِ جنگ ءَ انت۔ آ نماز ءَ الینیت، روت وتی پتر ءَ نندیت۔ رندترا دیوان گرم بیت و ساز جہان ءِ سرا زورنت و بنگ ورگ یا کشگ بنگیج بیت۔ یک نیمگے بنگ و دگہ نیمگے ءَ چہ چنگانی ترینوکیں تواراں مرید چاڑا کیت۔ وارتگے بنگ و گپتگ ات چاڑا ماں سرا، وتی دوست ہزار نازیں بکشتے ملک ءِ شاعرا۔ نوں گوشیت کہ لانگواں شما داد بلوٹت چہ منا کہ من داد ءِ دئیگ ءَ بند نہ باں۔ گڑا آ گوشیت کہ تو اگاں مارا داد دئے، تچکا بگوش و بلوچی کول بکن۔ تو اگاں مارا داد دئے، گڑا مئے داد دونانی ہانی انت۔ نوں شے مرید گوشیت کہ من ہانی ءَ شمارا دات نہ باں، پرچا کہ آ چہ منی دست ءَ در انت و منی ناکو ءِ جنک انت و منی تہنا دشتاری ءِ نامی پر انت۔ شما چہ منا داد دگہ چیز بلوٹت کہ من پہ داد ءَ شمارا وتی زہم ءَ، اپس ءَ، زمین و جائیداد ءَ دیاں۔ اگاں پہ اشاں شما راضی نہ بئے، گڑا شمئے داد منی عیشی سر انت۔ نوں لانگو آئی ءَ را گوشنت کہ مرید، تو دادنی مردے نہ ئے، پرچا کہ تو وت ترئے و داد گرئے و تو شے ئے۔ شیانی مال و متا زکات ءِ گرگ و پنڈگ و ورگ انت۔ اے رنگیں کارانی لائق میر چاکر انت۔ تو اگاں ہمائی ءِ پتر ءَ بروئے و بنندئے و تو چہ آئی ءَ داد بلوٹئے، اگاں آ ترا یک دادے بدنت، ترا داں محشر ءَ بس انت۔ گوں لانگو ءِ ہمے سوچ و پچیں گپ و تژن و شگاناں کہ مرید ءَ چو سیکارچ ءِ وڑا لگان بوتنت۔ نوں آئی ءَ وتی دل ءَ ہیال و پگر کت کہ ہانی تاں انون ءَ منی چم ءَ وت نہ دیستگ۔ نوں آئی ءَ وتی دل ءَ ہیال و پگر کت کہ ہانی تاں انون ءَ من چم ءَ وت نہ دیستگ کہ چہ رنگے۔ اگاں ستر شر انت، انچو کہ ملک ءِ ایدگہ جنکاں و اے رنگیں جنک باز انت و آئی ءِ مٹ من ءَ باندا رسی، گڑا من پرچا وتی کول ءَ براں کہ چہ ایشی ءَ منی پیریں پت و پیرکانی نام بنام بیت و من مردمانی دیما وتی سرا درآورت نہ کناں و شرمندگ باں و باندا چے جواب مردماں بدیاں کہ من وتی کول وارتگ؟ اناں، اناں۔ چہ بازیں دل ءِ ہیال کنگ ءَ پد مرید سے رندا ماں دیوان ءِ دیما جار جنت و گوشیت کہ آ نی چہ منی دشتاری ءَ ہلاس انت۔ شما آئی ءِ جستا چہ ہمائی ءِ مات و پتا بکنیت و اے ہم بگوشیت کہ ما چہ مریدا اجازت گپتگ و آ چہ دشتاری ءَ بجتگ۔ چہ ایشی ءَ پد سعید گوں وتی لانگواں، چنگ و رباباں دینار ءِ لوگا روت و اودا گوں آئی ءَ گوشیت کہ آ نی مریدا مارا بکشاتگ۔ بزاں شے مرید چہ آئی ءِ دشتاری ءَ بجتگ و نوں ما چاکر ءَ زامات کنیں۔ چہ لانگوانی اے گپاں دینار یکبرے انکار کن، بلے آئی ءِ جنین بزاں آنی ءِ مات گوشیت کہ اے گپ راست انت۔ دینار آنی مئے دستا شتگ۔ ایشی ءَ پد دینار راضی بیت و ہچ نہ گوشیت۔ چہ شاعر ءِ گوشتنا کہ راستی کم انت، ہما روچ ءِ روچ چاکر ءَ زامات کننت و آنی ءَ را شر سمبہیننت، دیم پہ چاکر ءِ حرم ءَ برنت۔ چہ چاکر ءِ حرم ءَ برگ ءَ ساری آنی گوشیت کہ من ءَ یک برے شے مرید ءِ گورا برت۔ وہدے لانگو آئی ءَ را شے ءِ گورا برنت، گڑا آنی مرید ءَ را گوشیت کہ چد و ساری کس ءَ چشیں کارے نہ کتگ۔ مرد پہ وتی وژنامی ءِ ہاترا وتی شاہی کیلگ و میتاپاں پہ دادن دئینت۔ وتی گنج و مالاں، زہم و اسپراں، پاکڑا و بگی جڑاں و تازی کرگاں دئینت و کس وتی دشتارا پہ لوڑی و لانگواں دادن نہ دنت، بزاں نہ بجیت۔ ہمے گپانی کنگا پد آئی ءَ چاکر ءِ حرما برنت و یک ہپتگے ءَ پد آنی و چاکر ءِ سور۔ وہدے کہ مردم چاکر ءِ مبارکی ءَ رونت، گڑا مرید ہم مبارکی ءِ دئیگا روت۔ آ اودا کہ آنی ءَ گندی، نوں زانت کہ من رد وارتگ و اے چے کارے بوت کہ من کت۔ گوں آنی ءِ گندگا مرید ءِ سر ءِ ہوش روت و چہ ہمدا آ آنی ءِ سرا شیدا بیت و دوئینانی مہر ءِ داستان بنگیج۔